علیکم سنگت، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ طبیعت سب ٹھیک ہے؟ اللہ مولا سب سلامت رکھے، حیاتی دی خیر ہووے۔ اڄ دا سنگت جیڑھا ساݙا ولاگ شروع تھیندا پئے نا، وکھری جاہ تے ٻیٹھے نے۔ آئی ماشاءاللہ، اڄ تہاکوں ایہو جہی جاہ ݙکھیندوں جتھاں جیڑھے جوان مٹھے دے شوقین ہن تاں او شوق نال ݙیکھسن ویڈیو کوں۔ یار ساݙی ویڈیو کوں لائک، سبسکرائب تے فالو کیتا کرو، مہربانی کیتی کرو۔ اساں تہاݙے واسطے ویڈیو بݨیندے، تہاݙے واسطے ہی سارا کم کریندے۔ مہربانی کیتی کرو، ساݙی ویڈیو کوں لائک، فالو تے شیئر کیتا کرو۔ ٹھیک ہے نا؟ جتنا تھی سڳے۔ اساں ایں جاہ تے ڳئے ٻیٹھوں، اکثر بندے کوں پتہ لڳ ڳیا ہوسی پہلے کیڑھی جاہ ہے۔ جیڑھے جیڑھے بندے کوں پتہ لڳ ڳیا پہلے کیڑھی جاہ تے ڳئے ٻیٹھوں، تاں سب کمنٹ کریسو، کمنٹ کر کے سب جواب ݙیو۔ ٹھیک ہے، جتھاں کنے شور کر دینا، اساں اوں جاہ تے ڳئے ٻیٹھے سے، تہاکوں ݙکھیندوں ویلݨے والا نظام، کیڑھے طریقے ڳنا سٹیندے، کیڑھے طریقے ڳنا پائیندے، سارا حساب کتاب تک ماشاءاللہ۔ اے ماشاءاللہ ڳنا آیا پئے، ٹھیک ہے نا۔ اے ادھا ساݙا ہک کماد دی سیٹنگ کریندا ودے، جتھوں کنے رس کڈھیسی، ٹھیک ہے نا۔ اے بھرا ساݙا ودے، اے سکاوݨ واسطے سارا کجھ، ٹھیک ہے نا۔ اے انہاں دا پٹ رکھے خیر نال، اے ویلݨا ہے۔ ایندے وچ ڳنا ݙیندے ہن۔ اتھاؤں ڳنا سٹݨا پوندے جند ماݨے۔ ایہو ݙس صحیح سارے جوانیں کوں۔ اتھوں کنے رس نکلسی، سدھا اُݙے ویسی۔ اے ویلݨے والا سسٹم ہے با۔ اے پائپ آندا پئے، ایندے ذریعے رس آسے اتھاں کنے۔ چھاݨی لڳی پئی ہے، چھاݨی دے ذریعے صاف کریسن۔ ولا ایندا اڳلا مرحلہ اے آویسے، ولا ایندے وچ ٻڑکیسن چنڳی طرح وے۔ ایندے ٻڑکا کرے تے ولا ݙوجھا تلا ایندے دا اے آیا کھڑے۔ جوان بھٹھی اچ بھا ٻالی پئے دا۔ آ ولا ایݙوں۔ اے جوان ماشاءاللہ بھڑدے پئن۔ کاٹھی استعمال کن وی کریندے۔ ماشاءاللہ۔ اے گول مار ݙیسوں۔ سپیشلی بݨے دے رہندو۔ ماشاءاللہ۔ اے کٹو بھرے رکھے نا ابو۔ کہیں بھرا کھاوݨا ہووے۔ صدقے تھی۔ 57، 57، 57۔ 100۔ 150 روپے کلو۔ گڈ بھائی۔ جی ہاں۔ اے تازہ بݨے پئے نا۔ میرا تیل مانا نبیڑ ڳئے۔ تیل سٹیندے رہندو ایندے وچ؟ ٹھنڈی تھی ڳئی، سال نہیں لڳدا نا۔ اچھا، اچھا۔ چوکھی دیر تاݨی ٻڑکسی اے؟ ݙیوار چوکھا بݨا گھندو۔ ماشاءاللہ۔ ماشاءاللہ۔ ابا جئیں جئیں کھاوݨا ہووے آ سڳدے۔ جئیں جئیں گھنݨا ہووے آ سڳدے۔ جئیں سپیشلی بݨاوݨا ہووے آ سڳدے۔ سپیشل تاں بݨا ݙیندے رہندے نا۔ آدھے جیڑھا نال ٻیٹھا ہوندے موقع تے بݨا ݙیندے۔ گھن آؤ۔ سامان دے وچ کیا کیا نال ہووے؟ گری، دراکھ، بدام، مونگ پھلیاں۔ چݨے۔ چݨے تھی ڳئے۔ اتوار والے سامان گھنو والا پھڑا ݙیسو۔ ہاں، جمعے سارے چھٹی کر، میرا نو ہفتہ سارا کم میں رات لڳے رہندو، جمعے کو جمعہ نماز ٹھیک ہے۔ ہاں، ٹھیک ہے۔ اتوار کو چھٹی تے بعد۔ اے مطلب ہے ککو تیار ہے۔ ککو اے ہݨ گڑ بݨ تو دے۔ ہاں۔ ککو رائی نہ تھی۔ اچھا۔ ککو ہے۔ اتوار سامان ݙیندوں۔ اے ہݨ ٻیا بݨدا پئے۔ بادام وغیرہ۔ شربت جدوں کڈھیے نا، شربت کڈھ تے کوں بڑکیسن، بڑکا کے تے ولا دوبارہ بݨیسن۔ گھن ادا ڄلوں ولا ساں۔ کیویں سڄݨ؟ ہاں سئیں۔ ہاں۔ توں کھادی؟ ہاں، میں۔ وݙا بھیک کھادی، ݙوجھا؟ جیڑھا او کھادے۔ جوان مر کے مرے ٻیٹھے۔ پل پھٹ کرے گا بس۔ جلدی ٻیلی گھاٹا تھیوے۔ اے ہستی۔ ہے نا بھی؟ ݙیکھ تاں سہی۔ اے چھاݨݨی پوندی ہے۔ کچرا مچرا کوئی۔ نہ، نہ، صحیح ہے۔ صاف ستھری تاں ہووے۔ سچی ڳالھ ہے۔ 500 مݨ دی ٹرالی ویندی ہے 2 لکھ دی یا 2.5 لکھ دی۔ ݙوہاں ݙوہاں چھاݨیاں ہویاں، جتھوں پاؤ چا۔ 1.5 کلو ون تھیسی وݙی کاوڑ۔ پیور ککو، پیور ککو۔ ویسا جو ہاں۔ ککو۔ ککو۔ بھرو جا جتنا تھیسی، اے ڈھک ݙیو سئیں۔ وزن کرو چاؤ۔ چوکھا۔ 1 کلو، 1 کلو تے 1720 گرام ہے، یعنی کہ چوکھی دیر ہے، باقی ہݨ کڈھے تو بس۔ ڄلو۔ دھاڳا شاڳا چا ڄلو، کوئی ݙنڈے تے۔ دھاڳا چائی ڄلو، ہیکوں ٻدھ کھڑوا کو ݙنڈے تے، ایویں چائی ڄلو سو۔